اگر رسول محترم سن بینی مبارک آب بینی مبارک یہ پاک چھ ناپاک سنن بینی ہند آب چھ ناپاک مگر ٹھٹھس نبی سن بینی مبارک آب مے ہوش پان اگر تم بینی مبارک صاف چھ کران صحاب چھ ات پہ پوپلن پہ کت کرت سہ یا کس بتس پہ لگان نہ کس اتس پہ لگان یا کس بتس پہ پیوان تو کت ات پہ کر بس فرماک یلی تس شخصس یہ بتس پہ پیوان یا اتس پہ پیوان سہ ات ات پہ متھان پانس ام پتہ بتس دِوان پھش ہے شرک تو کفر ون والو نبیس متعلق بدگمانی پھیلاون والو پنن ایمان کرو تاز فتح مکہ میں مسلمانوں کیا عقیدت دکھائی اگر کنسی بینی مبارک آب اتس من پیوان بتس پہ پیوان سہ تس پھش دِوان اتہ بتس تبرکن ملان تبروک کر تت استعمال کران وحی کور رسول احمد اعلان چلو ہم مکہ جاتے ہیں عرب جاتے ہیں کعبہ جاتے ہیں 10,000 فوج اس ام سات دونی وحین مز تیار ام پت درائی ازکی دو وہ رمضان المبارک ام پت سائی حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم پنن صحابن سید بغیر کان جنگ بغیر کان کوشش بلکہ درائی یتی کافر وچ ابو سفیان وچ مشرکین مکہ وچ امو ساریو کر پنن دروازہ بند کعبۃ اللہ تروک یل اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو تل پن انگشت مبارک سے تم پران قل جاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا یم 360 پوتل خانہ کعبس مز یم ساری پیو کرم پتھر یہ کعبہ کور پاک یمو پوتلو نش ام پت کھول کعبۃ اللہ اسلامک گرامی قدر مولانا غلام محی الدین صاحب عزیزان ایمان اعجاز احمد صاحب آصف احمد صاحب ادارہ اوقاف گوسی کیو ذمہ دار تو خدام حضرات ناظرین و سامعین میں خاک سار سن طرف کریو سلام تحیت قبول السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ اگر اللہ تعالیٰ دعاس قبولیت کر صرف یہ تیل چھ لچھن تو کرورن برابر اللہ تعالیٰ کہ السلام ہندس فیض برکت اس ساروین امیدوار اس یت بوزان اس یت ات تلت پروردگار تمام کرک السلام ہندس خیر برکت پروردگار ات کرک امیدوار بطفیل رسول مختار صلی اللہ علیہ وآلہ وسلم قبل اس کی بکر پنن کی گزارشات تہ برٹ کن عرض یہ ادارہ اوقاف غوثیہ بیت المال غریبن محتاجن مسکینن تعاون کران تین ضروریات پور کران کما حق ہو ام پن ہفتوار چند خطر تہ برٹ کن یہ پن ژادر ہت اللہ تعالیٰ کرو انشاءاللہ سانن خزانن برکت اس کرو امن تعاون اللہ تعالیٰ کر انشاءاللہ تہ تہ مت تعاون اللہ تعالیٰ کر انشاءاللہ خیر داران عطا سلامتی داران عطا بطفیل حضرت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سامعین کرام عرض چھم یہ چیز کہ آز چھو ماہ مبارک رمضانک وہم تاریخ ات پٹھن وات آز شامنس عشرِ مغفرت تہ اند عشر واتن پائے تکمیلس عشرِ رحمت چھو ووتمت پائے تکمیلس یہ چھو عشرِ مغفرت بعدی نماز مغرب گسن شروعات عشرِ آزادی ہند خلاص یا عشرِ نجات میں پور گۄڈنیتھے حدیث مبارک روایت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ تم فرمو پزیر پیغمبرن صلی اللہ یہ رتھا اولہ رحمہ واوسطہ مغفرہ وآخرہ عتق من النار یہ حدیث مبارک اس تہ بوجھ یاد تہ مے باسان گومت یوتہ چھ ات حدیث پاکس گسان تشریح تو یوتہ چھ ات یوان وقت کرنے غرض کہ یہ عنوان یہ
اولہ رحمہ واوسطہ مغفرہ وآخرہ عتقم ام المومنین عائشہ صدیقہ فرمان رضی اللہ تعالی عنہ یلی ماہ بار کو عشر اخیرہ یعنی آخری دہ واتان اس پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم تم ہل گنڈت کران عبادت الہی گوڑ تم بذات خود عبادت کی مرکز تو منبع مگر امن 10 دہن مز زیادہ اہتمام سان کران عبادت امنی 10 دہن مز اعتکاف تہ کران گرچہ گوڑ کورک گوڈنکس دہس مز پت کورک منجمس دہس مز مگر آخری عمر شریفس رود پت معمول کہ پتہ کران اعتکاف کت آخری دہس مز کیازِ شب قدرچ تلاش کرنے خاطر فرموک امن آخری شب کن آخری شبن ہندین تاخ شبن مز کریو شب قدر تلاش یہ میں موضوع اخ پہلو کہ عشر نجات دویم پہلو فتح مکہ آمد دن فتح مکہ بذات خود سہ موضوع یہ 3 گھنٹہ میں گناہ گارس حقیرس کم علمس اگر بہ 3 گھنٹن بول توتہ ہیکن تمیک سوری موضوع بیان گژھت پانے ون تو مے آز 1:30 بجے تام تہ نش کلام کرن 20 منٹن مز کیا ون بہ تہ فتح مکہ کی گزارشات کر بہ موضوع ست قتل گژھان موضوع ست نا انصافی گژھان تو وقت چھن کنس انتظار کران البتہ اس کرن وقت انتظار اس وقت احترام کرن تو کھانا تمہید بیان کرنے ورے نعت شریف کور مختصر آز درود پاک کور مختصر آز صرف امی غرض گائے تو تہ تامت گس کھانا کت واتن مگر گزارش کہ یم کی بہ گزارشات کر توجہ سان تھو تھی خیال ام چیزک اور ام پت کریو کوشش انشاءاللہ اللہ تعالیٰ کر انشاءاللہ اس تمام نارن گلزار تو اسلامس یہ عزت یہ پریم جیت کور یہ لڑکی ام یت التماس دعا کران یہ سانہ خطر سٹھا شوب تو سٹھا سانہ دین سٹھا شان کہ اکس غیر مسلمس یہ عقید روزن یہ پس روزن کہ اللہ تعالیٰ شو دانا و بینا مجیب و دعوات پروردگارہ مگان چی اسی چین گناہ گار بند مگر یہ غیر مسلم اخ لڑکی اخ یم ہائت دی مقصد یت التماس کرن پروردگارہ تس مز کرن کامیاب اگر امس یہ مقصد پور گھن کی جائز ہائت آسس یہ ون پام اسلامس چھن کھانا طاقت اے عظمت والی خدائے امس کر ساری حاجت روا ام سن تفر کر سن حاجت روا از دربار حضرت محمد رسول اللہ بسم اللہ الرحمن الرحیم انا فتحنا لک فتحا مبینا سورہ فتح اللہ تعالیٰ فرمایا اے پیغمبر خدا اے محمد عربی اے عظمت والے پیغمبر پز پاٹ اس دو تہ نئی فتح تو نئی کامیابی اللہ تعالیٰ دینو تہ تہ کامیابی اس کامیابی اسلامس کامیابی یا اللہ مسلمان کامرانی انا فتحنا لک فتحا مبینا سورہ نصرس مز پران اللہ تعالیٰ فرما اذا جاء نصر اللہ والفتح اے میانی پیغمبر یل اللہ تعالیٰ سن مدد تہ واتو یری پہ تہ پروردگار ایو ام پت کرو تہ فتح نصیب یل سو وقت آشے ورائیت الناس یدخلون فی دین اللہ افواجا تہ وچو فوج در فوج غیر مسلم اسلام قبول کرن تہ اسلام مز اچان ات عنوانس پہ کت کران چھم گزارش کہ اس عنوان اس کت یھ کی عنوان اخ عنوان بوڑ سہ گو یہ عظمت محمد یہ زیر نظر معاملہ دویم چیز حضرات صحابہ عقیدت پیغمبر خدائن ست اور تمو کس ایثار ورتو حضرت رسول رحمت سے صحابن کتا پتھ اس رسول کریمس پہ تمو کم آئی اس اسلام قبول کورمت یم کی عنوانات نمی ازکی بیانک یمن پہ ہنہ بہ روشنی تراو وقت مقرر سا 1:30 بجے تام انشاءاللہ
میں نے محترمو یہ تہ کت پتہ کہ یم سات ہجرت کو رسول رحمت یہ پنن وطن تروک پنن وطن معلوف تروک عزیز اقارب تروک ٹیٹ انگ اشنا تروک تیو یوت نکی بلکہ یم تہ حضرات صحابہ عید جانثار نیچی ترو مول مول ترو نیچو خاندانی ترو زنان زنان ترو خاندار ات پٹن یل کلمہ حق ووتک گوشن من ام پت ہجرت کر رسول رحمت تمو ترو زمین جاگات سورے تروک اتی یہ دین کے فدی بن کے نکل گئی امو کس عظیم قربانی دیز تپرسو تس مالس یس نیچو آش تحریک من شہید گومت یا اللہ پتہ گومت تس پرچو سارین اینی داغ سمجھ کے تس اولادس پرچو یس پنن نظر بروٹ کن ماجہ بینہ یا مالس گولو سو پرن آو کرنے سو چشمو سی وچان تمس کس کرہن ماز آس پھوٹمت یہ گژھِ تس انداز یہ سارے مصائب حضرت صحابہ نے جھیلے برداشت کیے لیکن سب کو خیر بات کر کے صرف مدینہ منورہ کا رخ کیا اور اپنے محبوب صلی اللہ علیہ وسلم پیغمبر کے ساتھ چلے گئی ہجرت کی گوڑی کو جی دویم وری تریم وری بڑان بڑا وری وری کو نیران مسلمان ام بہن و چین سان اطمینان سان مگر کفرو دتاک نی اطمینان کی تمرو دہن تعاقب کران مجھ پریشان حال کران نوبت آئی غزوہ بدرس پہ غزوہ اودس پہ خندقس ام آئی غزوات پیش مسلمان رود سٹھا عاجز گچھت سکونی زندگی کرہن برداشت مگر تم رود ات تعاقب کران تم رود مقابل کران شوری گئی ات معاملہ سلسلہ ساتھ امن اس دل تڑپان اس گسو مکۃ المکرمہ یعنی کہ اس وچک پن انگوش نہ ونا خوشی اس اس کرو بی اکلے طواف خانہ کعبس کیا مشرکین اس تیت حالات بنائیمت کہ عربو پرت کا فرد ہے کہ کعبۃ اللہ ات مگر مسلمانن اس اجازت کعبۃ اللہ انس کی پڑھو سبحان اللہ یہ اس مسلمان پر زیادتی عرب قبائل کا ہر فرد وہاں جا سکتا تھا مگر ام مسلمان ام مدینہ منورہ گمت اس ام کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پران اس ان کو وہاں آنے کی کوئی اجازت نہیں تھی تڑپان اس حضرات صحابہ یتھی امی دادک اظہار اس کران پیش پیغمبر خدا سے عاشقس چھنا یہ دگ آسان چھنا ونا پنی دگی سیتی یا رب کرواتم بتوہا صفا مروس پھرہا قبس ڈک دیت پرہا سبحان ربی العلا حضرت سندی وطن دیشیت آسہا متن نمٹاش چشم وند حسب وطن چھڑہن عرفات منا یس امن جائے روت متاشی یس نقش اچھن مزاشی ذہنس مزاشی دلس میں تس شراک وسا ام سات یہ نو وچمت سہ دیوان کرخ عاشق سد پٹ ام سفر تمنا کران سفر محمود تمنا کران یہ داغ تو یہ کیفیت اس زبان حال حضرات صحابہ کاروائے سہ وقت مگر تسکین اسک رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیوان کہ انکری وائد سہ وقت ام سید صحابن اطمینان کہ آز پگاہ کہنت کہاں وات نیت اما دہ چلان میں ایام چلان ات مز این حضرات صحابہ بلویت پیغمبر خدایو دپاک اے صحابو اچھا وچ خواب
اس वुच ख्वाब वुचन वोल कुस इमामुल मुत्तकीन सादिकुल मसदूक पैगंबर तो अस वुच ख्वाब क्या होस लक़द सदक़ल्लाहु रसूलहु रुया बिल हक़ लतदखुलुन्नल मस्जिदल हराम इंशाअल्लाह आमिनीन मुहल्लिकीन रऊसकुम व मुक़स्सिरीन ला तख़ाफून तो बक ऐ सहाबा अस वुच ख्वाबस मज आव अस वुचन अस आव हावन अचान काबतुल्लाह मरहबा अचान अस वुच ख्वाब अचान काबतुल्लाह लुकन हज हालत अड़न वुच अस मस कसित आंदत अड़न वुच छोट करित अमन अमान सान अचान काबतुल्लाह युथि में अल्फाज राय अज़बान दुर्फशानी मोहम्मद रसूल सहाबे की बारन यशकस गिरख अकिस पे आय लाइन यकीन वोख इस्तेहकाम वोख कि पज और पैगंबर पज कथ वनान वक्त वोत कि अचो काबतुल्लाह यकीन रूदुक पन्नी जाए अम्मा तशवीश गोख दपुक अम्मा कैफियत क्या बने अशे तोर वुचन छन दिवान तिम करना अरब कुरैश करना पाने सिलेंडर तो सान खत त्रावन वात ये अशा अख सूरत किन अस पे बजोरी बाजू लड़ित वत हमवार करें किन बे कह तरीका आशी अकल गई अम नश हैरान मगर यह मामलो त्रोख अती अम लग तैयारी करने सफर महमूद अम लग तैयारी करने उम्रह कर अम लग तैयारी करने खाने काब कब काबतुल्लाह आचुन कहीं शक रुद मन गो कह वक्त शे हिजरी युकन माह जी कादा शेम वरी हिजरत पैगंबर खुदा फरमो पन साहबन साहबो तैयार गो करो उम्रह अल्लाह ताला कर तुह मे हज कर अल्लाह ताला मे सान अल्लाह ताला कर यह तमन्ना मे सान पूर अस करो उम्रह सहाब सबन युतु बोजुन सुबहान अल्लाह यम गई इत पे तैयार 1450 या 1500 सहाब तुल सत हजरत रसूल करीम 7 ऊंट तुलिक सत कुर्बानी करने खतर एहराम तुझक सत अख तलवार बे कह सामान कह गर्जुक आयत कि क्या लड़ो कुरैशन सत मुशरिकीन सत कह इराद रसूल मोहतरम सल्लल्लाहु अलैहि वसल्लम यह कैफियत बनयित युथि यम मदीना मुनव्वरा मज द्राय इंटेलिजेंस ईचा कि मुशरिकन लज पता युथि तिमो युति बूझ कि तिम द्रामत मुसलमान योर काबतुल्लाह मज आसन खतर इमन गुंडन कल पे नलस तमत सरसी नार क्या हसीद काफिर बदतरीन हजक नार लग इमदाज हद खुद ज्यादा कती कलाम माफ इदारा औकाफ गौसिया वनकन चंद करान तो तमे अलाव इदार इमन अपील करान कि पन सदक़े फितर या ज़कात बैतुल माल रशीद करियो अत हासिल यह करियो यथ इदार किस बैतुल मालस मज जमा यह अपील मोहतरम चेयरमैन सबन तरफ यह वात मे तह तामत रशीद बुक हथ अजीज मोन तह ब्रोट कन यतुत आश कहीं तो वनकन करियो तुम अदा बसूरती दीगर पत्ते हेक्यू तुम अत इदारस सत रब्त कर यो जरूरी गुजारिश अर्जुस करान कि काफिरन गुण नार इमो कर बॉर्डर मजबूत दक्षिण खोहवर इमो थो चप तख इंच थवक यल दोपुक यप नत यपर गस मुसलमान इन क्या इमो गज़े बदरस मज शिकस्त खेमुत गज़वे ओहदस मज शिकस्त खेमुत बाकी गज़वातन मज इम कंगाल गमत इम फरदूस गमत मगर जहालत तस्लीम करने खतर मान खतर यह तस्लीम करने खतर तैयारी करान कि इम करहन पन शिकस्त कबूल बल्कि गुरूर सम सारी हरब करान इमो कर मुसलमान सारी नाकमान
رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم درائے مدینہ منورہ پہ کھسن خاطر مشہور ناکہ یس قصوا ناو یہ مشہور سواری حضرت رسول کریم ام ات پہ سوار ام ات پہ پکان ہنا پیدل ہنا ات پہ پکان پنن جان سار صحابن ست یہ صحابن اس 300 کلومیٹرن ہند سفر 300 میلن ہند سفر یت خائی صاحب آز دہس پکان چھ گاڑی مز اور سران چھس گژھان تھکاوٹ پہاڑ کس پیوان وٲتِتھ اے سی گاڑی مز آسان مگر سون نبی پیدل پکان یم صحابہ پیدل پکان مز مز اوٹی پہ کھسان ام پتہ ات سفرس طے کرنے کوشش کران خوشی ست برونٛٹھ کُن پکان یمو سوز پن سراغ رسان یہ معلوم کرنے خاطر امن مشرکن ہند تیور کیا خیال کیا واپس اخ جواب کہ مشرک چھن کن تہ صورتس مز ات پہ اتفاق کران کہ تم کیا دن مسلمانن حدود حرمن مز آسن بلکہ آئی رپورٹس کہ تمو تمام سرحد پہاڑ گف وغیرہ تمن مز تمو پن تیر انداز لڑن ول نفر تھمت بلکہ خالد بن ولید اس تم سات مسلمان اس کی سہ اخ لشکری جرار ہتھ تہذ وتہ مز موجود مسلمان ست لڑنے خاطر تہ دنو نا برونٛٹھ کُن پکنہ کی اسلام اگر تلوار ست آسے پھہلیومت اسلام اگر جنگو ست آسے پھہلیومت تیل نہن ات موقع پہ یہ فیصلہ رسول اللہ سان پنن صحابن ونک تہ مز کانٛہہ سہ شخص یس اس سہ وت ہاوِ یس وت ہل آسہِ أنٛدۍ آسہِ یس وت اس خالد بن ولید یا امن جنگجوون ست رلائو نہ کی تاکہ قتل عام گژھِ نہٕ لُکن ہُنٛد کینٛہہ قتل عام گوٚژھ نہٕ أسۍ چھِنہٕ یژھان قتل عام کرُن یہ وت گژھِ بدل آسٕنۍ کانٛہہ چنانکہ صحابہ صوبو مز ووت اخ شخص اخ یہ پیغام دیت حضرت بہت چھُس زانان وت یہ دراو ام کر بت بت رہبری یہ دراو تمو نشیبی وتو کن تمو مشکل وتو کن یپر سٹھا کٹھن پکن گو حضرات صحابن تو پیغمبر خدا سٹھا تکلیف گوک مگر یپر یم جنگجو ٲسۍ تپر بچو یمو پان تمو دیت نہ پنن بچ دفاع کورکھ نہ کی بلکہ کورکھ دفاع مسلمانن ہند اور تمام امت مسلموں کی قتل عام گوٚژھ نہٕ گژھُن واتان واتان وٲتۍ تم تتھ جایہِ یتھ جایہِ ونان چھُ حدیبیہ تواریخ چھِ لیکھان حدیبیہ چھُ کیوٗر اکھ تواریخ چھُ لیکھان حدیبیہ چھِ جاے اکھ یُس مکۃ المکرمہ کٮ۪ن أنٛدروٗنی حدوٗدن منٛز یِوان چھُ اتتھ وٲتۍ رسول اللہ چنانچہ اہز اونٹنی گئی اتت بہت پیغمبر تہ توجہ پیغمبر خدا سن اونٹنی پچھنے ام برونٹ صحاب سبو کور انداز شاید تھچ اونٹنی شاید گئی امس تھکاوٹ مگر یہ کت یہ بوز پیغمبر خدا فرماوک نہ یہ چھن کت سن اونٹنی چھن باغی کی سن اونٹنی چھن بغاوت کران کی انما حبسها حابس الفیل من مکہ یم خدائن اصحاب فیل رکے مکۃ المکرمہ مز آسن نش تمی خدائن بہنو سن اونٹنی پتھر امس خدائے سن حکم سے بہ پتھر سبحان اللہ اونٹنی تامت چھ علم اونٹنی تامت چھ زانا عظمت محمد رسول اللہ اجک انسان چھ انگوش تلان بنسبت رسول اللہ فرماک پروردگارس چھن منشا پروردگار چھن یسان قتل و غارت اس لیے اگر اس برونٹ پکو قتل و غارت گشی من مگر پنن صحابن اے صحابو اگر اس رکے قریشو مشرکینو عمرہ کرنش تہذ کیا رائے فرما رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما حضرت ابو ہریرہ کہ اس وچ
مشورہ کرن والوں مز بہترین مشورہ کرن ول حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابن ست ابا بکر صدیق صاحب دیت جواب رضی اللہ باقی صحابو حضرت اس آمت عمرہ کرنے خاطر سانہ خاطر کریم وات ہموار یم ترین وات یل اگر تمو مزاحمت کر اس رکاوٹ کر اس تیار گھر اور لشکری جرار مگر یور 1400 1450 1500 صاحب اس کرو تحتیگ مس روزن پت کی اس دمو اس امن اوش تلن کی یہ اطمینان کت بوجت پیغمبر خدا سو کور اتی پڑاو فرماک یتی بھی ہو کافر تی پن جاسوس سوزان متعدد جاسوس یمو جاسوسو مز مختلف جاسوسو مز خاص اخ جاسوس اس صلاح کرنے خاطر ایمن آمت اس دربار رسول من صلی اللہ علیہ وسلم یم تی آئی تمن ون یہ کت پیغمبر خدا کہ اس صرف ارادہ عمرہ کرنک اس بیتی کھانا مقصد لڑائی کرنک جنگ کرنک اگر تیل اس سامان ہتھیار ست اس اونٹ قربانی ہند ست اس کھانا تہ ارادہ کھانا خلاف ورزی کرنا اس دن عمر کرنا مگر ام گئی کن تہ صورتس مز تیار کی میں نے محترمو پن موضوع سٹھا مشکل موڑس پٹ بند کرت چھس بہ کافی معذرت خواہ تہ تہ کرنو اللہ تعالیٰ معاف مت کرن پروردگار معاف میں کرے یہ سمندر ٹھانڈس مز جمع کرنچ کوشش مگر ہیوکس نا ات مز باراور ثبت سپنت کی تو میں یہ گزارش کہ یم سات امر سقفی سوز مشرکینو قاصد بنت تم وچ مسلمان حالت تم کوتا تعظیم کران رسول خدا یہ گو مشرکن ونن دپنک میں وچمت قیصر بادشاہ تہ کسرا بادشاہ تہ نجاشی بادشاہ چھ میں بڑین بڑین بادشاہن دربار وچمت مگر اس میں دربار محمدی وچھ یہ وچم عجیب دربار یہ پیغمبر امس ماتہ تیتہ فرما بردار کہ اگر رسول محترم سن بینی مبارک آب بینی مبارک یہ پاک چھ ناپاک سنن بینی ہند آب چھ ناپاک مگر ٹھٹس نبی سن بینی مبارک آب مے ہوش پانہ اگر تم بینی مبارک صاف چھ کران صحاب چھ ات پہ پوپرن پہ کت کرت سہ یا کس بتس پہ لگان نہ کس اتس پہ لگان یا کس بتس پہ پیوان تو کت ات پہ کر بس فرماک یلی تس شخصس یہ بتس پہ پیوان یا اتس پہ پیوان سہ ات ات پہ متھان پانس ام پتہ بتس دِوان پھش ہے شرک تو کفر ون والو نبیس متعلق بدگمانی پھیلاون والو پنن ایمان کرو تاز فتح مکہ میں مسلمانوں کیا عقیدت دکھائی اگر کنسی بینی مبارک آب اتس من پیوان بتس پہ پیوان سہ تس پھش دِوان اتہ بتس تبرکن ملان تو بروخ کر تت استعمال کران اگر ٹوٹ نبی صلی اللہ علیہ وسلم اہد پیغمبر اگر وضو کران یہ آب چھن دِوان صحاب پتھر پین کی تم پنس پانس پہ چھاوان آب مستعمل حالانکہ مستعمل اگر پیغمبر خدا سان حجامت کران پنن موئی بناوان صحابہ کبار رٹان تت یور تت پتھر دِوان پین کی تت کران تعویذک پٹ چائے ام پتہ بٲگراوان اکھ أکِس منٛز دوٚپنکھ میون مشورٕ چھُ ایم عظیم پیغمبر اگر تھی مشور دتنو کہ اس ترو عمرہ کرنے خاطر جائے یل کرو قبول ورنہ خجیمت چھو لب بے عزت گچھو خراب گچھو مگر امن جاہلن اوس نہ یوت آسن باوجود تہ سو لیاقت شعور کی تم کرہن ات لبیک بلکہ سوری پش پش کرت کور امو مسلمانن سۭتۍ سٹھا زیادتی اور مجبور گئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم
ات حدیبی کی جائے صلاح نام کرنے خاطر یت صلاح نامس مز کی شرائط یم بہ ون نش معذور چھس تو تم ساری شرائط منظور کرت رسول رحمت سن دیت اجازت کہ احرام کھولیو یتی یس تمو مدینہ منور پہ گونمت فرق احرام کھولیو یتی قربانی جانور کری قربان یتی اور یس ات طے گو صلاح نامہ تمیک شرائط قبول کرت آو ون کہ آئند خاطر ایو تھی عمرہ کرنے خاطر یت من صرف تلوار آس تہ ست بیٚیہِ گژھِ آسن 3 دۄہن اجازت مکس مز روزن خاطر 3 دۄہن نیرن اہل مکہ نبر اور 3 دۄہ نیرو تھی واپس کانٛہہ سون نفر نیون نہٕ سۭتۍ کینٛہہ تۄہہِ منٛز اگر کانٛہہ نفر نیرِ اَسہِ کُن سُہ دِمون نہٕ أسۍ واپس کینٛہہ یِم گٔے اسلام خلاف کینٛہہ شرائط طے یم قبول کر حضرت رسول رحمت مشورن صرف دفاع خاطر ہیومن رائٹس بچاؤ خاطر یمو کر قبول صاحب صبن کو ناگوار فرماک صبر کرو فرق صبر کریو یل پت واپس آئے رسول بچتا کفایت کرا واپس آئے رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ قریب ویت اتی گئی آیت کریمہ نازل بسم اللہ الرحمن الرحیم انا فتحنا لکا فتح مبینہ ذاتی طور اوس یہ مسلمان خاطر کیوٹ مگر یہ فتح مبین یہ بڑ کامیابی ام پت گئی زوری یمن دون ورین مز گو لشکری جرار اسلامس مز داخل اور دئی وہر کور رسول احمد اعلان چلو ہم مکہ جاتے ہیں عرب جاتے ہیں کعبہ جاتے ہیں 10,000 فوج اس امسا دونی ورین مز تیار ام پت درائے ازکی دو وہ رمضان المبارک ام پت سائے حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم پنن صحابن سید بغیر کان جنگ بغیر کان کوشش بلکہ درائے یتی کافر وچ ابو سفیان وچ مشرکین مکہ وچ امو ساریو کر پنن دروازہ بند کعبۃ اللہ تروک یل اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو تل پن انگشت مبارک سے تم پران قل جاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا یم 360 پتل خانہ کعبس مز یم ساری پیمو کرم پتھر یہ کعبہ کور پاک یمو پتلو نش ام پت کھول کعبۃ اللہ اسلام تب سے آج تک یہ جھنڈا کبھی اترا نہیں اللہ تعالی تھین ات جھنڈس عزت اللہ تعالی کے عزت فتح نصرت اس سارین کامیاب تو کامران متفعل حضرت پیغمبر آخر زمان صلی اللہ علیہ وسلم